معنان آيتوتا كنا أكن درا درسو سورانتن سورة الحشر جأمتي إسين سورة مدينة آتي آيان إسئي دي الدمي أفوري لكويس إسئي شنتمي سقلي إسين إيغا سورة بين آتي بوته بسم الله الرحمن الرحيم جلقمني مكا ربي كنانيتك قدوك أبوتي سبح لله ما في السماوات وما في الأرض وَنِّ سَمِّئِي دَجِّي كَيْسَ جِرُهُنْدِ وَاكَ وَانْ إِسَانْ هِمَّا لِهُنْدَ الرَّا قُلْ قُلْ لَيْسِتِي هُنْدَ إِسَاتُ أُومِي إِسَاتُ قَبَى هُنْدِ قَبْرُوتًا إِسَاتِ وَهُوَ الْعَزِيزِ رَبِّين مُوتِي وَتَكَّ إِسَانْ إِنْجِفَنِّ الْحَكِيمِ كَانْ حِكْمَاكْ أَبُو كان دلغان إساء هندي أكماليهن تاني هو الذي أخرج الذين كفروا من أهل الكتاب من ديارهم ربين إساء والرئيسة كفر يهودا بي إسانتي باس ور ربين منوتي إساني كيساياس أرمى يهود آتوكو كان بني النضير جأمن إسان شامر مدينة أتقلني قبتني نبي محمد إرقمو إيغن يو نبي محمد كان كتاب إساني كيست أسطاء إساء أرقن إرقمي إتأمن أوجتش دوب نبي محمد إرقمي بيا مدينة اتقلان ارمي اربا كم مدينة تاؤ كان يهود ارات اجي ات امني اسان مالف نبي يتكن قوسى اربا راتي مالف يهودا تيو اولي جاني ات امنو ددن هاتيو نبي محمد موتما إسلاما مدينة أتلابنا واني إسان جئ نغيان بي مدينة آتاء نانتم سنعا نتنتم سنع جئيني أكاستي بالما نبي سينني ودوتا أنو دين نبيت والتياني إنما نبي محمد أجيس أمرتني نبي محمد تئرغني ني إسلامينا والتانا وجها سوينا بك أكنت ها والجيني نما صديق أفان كوت نتس نما صدين أفنا جأنين دوب نبي محمد كان نما صدين وجي أجلك أوديم يهودا بالليا ويفته افته نبي محمد اجيس اودمت ربين نبي محمدين سأجيس اودمني هندكن جئين اكست نبي محمد دي بي اشكر اساء اتكاسي من درى ارم يهود آكن قجل جبان اتنان نيو مرسي قياد الدمي توك قبايو كتي اتسينو كتي نياتا لغات دران قبئفة دران امنان ارمي منافقا كان عربا كان دران اسن غرغارا يو محمد اسن اتدوله اسن اللوله إسن وجه للا يوم دين أرى إسن إياسه إسن وجه بيابانا جئ إسان جينومسه واتك ترؤوف أبنان نبانا أكا أتفاتت بيراسيانا نئيس أمني جئني
nabitti wawwaannan namuu isaanirraa meeshaa isaanii waan gaalli tokko ba'atu waan gaalli tokko ba'atuu dandayu waan mi'a lolaa hin ta'in fudhatee shaamitti godaanuu eehameef akkasitti yahuudan bani Nadiir walitti qabamtee madiina arraa shaamitti godaantee bakka azri'aati fi ariihaa je'amtu qubatte li'awwal ilhashri godaansa walgayaa kan namni walgayee shaamitti yaa'u kan duraa yaa'anii godaanan yaa'insi lammeysa'a kan namni walgayee shaamitti yaa'u kan ashaab Umar Yahudaa shaamitti oofee galche yaa'insi sadeysa'a kan namni shaamitti yaa'u kan ibiddi adanii bayee shaamitti nama oofu yaa'insi afreysa'a kan hoggaa qiyaaman dhaabbatte namuu qabri'ii ka'ee gara shaam yaa'u shaam bakka walgaya guyyaa qiyaama'aati duuba ormi yahuda'a kun walgaya duraatif rabbiin madiina arraa shaamitti yaase dandeeytii isaatin maa dhanantum an yakhrujuu isin ormi mu'minaa waan ormi yahuda'a achirraa zalaalamii bayan hin seene waan humna ammallee gola guddaa diinaggee hedduu qabaniif jecha waan ormi islaamaa nama xiqqaa humna guddoo isaanin baasuu dandayan hin qabneef wadhannu ormi yahuda'aa wannisee annahum maani'atuhum xusuunuhum min Allah akka humniti isaanii dallooyni isaan lolaa jaaratan balaa rabbii isaanirraa deebisu se'an fa'ataahumullahu min haysu lam yaxtasibuu duuba balaan rabbii azaabni isaa bakka isaan ifirraa hin eeginiin gama isaan nutti dhufaa hiyyaadiniin itti dhufee waqadhafa fi quluubihim urru'ba rabbiin sodaa qalbii yookaa garaa isaanitti darbee bakka takkatti illee if amanuu dadhabanii waan nabi Muhammad itti mure qeebalan sodaan isaan argantun mu'jizaa rabbiin nabi Muhammadiif kenne maalif nabi Muhammad yoo diina tokkoon takkaa xilaata tokkoon lolu'uu ba'e diinni hanga amna baatii takkaa jiru soda'aaf bakka seenu wallaala duuba wanni ormi Yahuda'aa sanitti argame wanni orma Yahuda'aa sanitti argame sodaasani sodaa mu'jiza'aasan yukhribuuna buyuutahum bi'aydiihim jarri sun hoggaa bayiinsi godaansaa itti muramu meeshaa waan gaala tokko tokko malee waan kaan ni balleessan waan kaan ni diigan akka ormi islaamaa eega isaaniti itti hin fayyadamneef gama keessatiin harka isaanitiin diigan utuballee buqqisanii hulaa ifitti cufanii wa'aydil mu'miniin akkasuma harka orma islaamatiin mana isaanii diigan maalif isaan
hulaa gojolaa takkaa dallayaa hidhanii orma islaamaa seenuu dhoowwinaan ormi islaamaa cabsee isaanitti seenu'uuf manootii isaanii gama alaatiin qotanii jiisan. فاعتبروا يا أولي الأبصار يا ورأي ليك أبو وان جرى كانت أرجمين غرفما وان برا كانت لالتا قياسا ولولا أن كتب الله عليهم الجلاء أدو ربين شامت قدانو جرسنت مروباتي من در إسانت هفني لعذبهم في الدنيا سلا الدنيا تنرت إسان كتاتا أرم إسلاما لفر إسان فتئ ولهم في الآخرة عذاب النار جرسنيف آخر أتي كتاتا إبداها ما آتجرا ذلك بأنهم شاقوا الله ورسوله وَنِّ بَلَانْ إِسَانِ التِّبُوتَفْ إِسَانْتُ وَاقَفِي إِرْجَمَا إِسَا دِدَهْ تَكَّى خِلَافِهْ وَمَنْ يُشَاقِ اللَّهِ نَمَ رَبِّ أَجَيُوا دِدَهْ رَبِّنْ بِيلُوا إِرَّابَيَهْ نِكِتَاتَ فَإِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ رَبِّنْ كان كتان نئسا جبآتي غاف أرم إسلاما أرم يهودي غند إسانت هنگا قياد دمي توكو مرسن أويرو إساني تن تمرا تن غند إسانت مرستو كيس قبطني تتاعن كان أرم يهودا jogolarraan takkaayuu dallayarraan ammallee fooddaa manaatin ammallee dudda manarraan isaan argan duuba gariin orma islaamaa orma yahuudaa aarsu'u jecha muka timiraa bareedaa abbaan ooyiru'u jaalatu muranii guban hoggaasan ormi yahuudaa abbootin ooyiru'u nabi muhammaditti lallabdee ati waan hamtu irraa nama dhoowwita maalif ashkara kee timira ciccirsiifta je'aniin hoggaasan rabbiin aayata buusee akki orma islaamatiin je'e hin rifatinaa waan ormi yahuudaa je'u hin dhagayinaa hin yaaddawinaa ما قطعتم من لينة مكن تمراكا اسم مرتا أو تركتموها قائمة على أصولها تكامروا أبدني سميور الرتديفتا فبإذن الله أجج ربي تفي فئي إساتني وليخزي الفاسقين وأن ربين مخسن مرؤت إسن أججيف أرم يهودا ورى كرار برى بيسا قرى قبؤوف وان إسان جالة درى بلسوءا وما أفاء الله على رسوله منهم هري يهودا قدانته كالربين إرجما إساء محمديف دابسه تكاكن فما أوجفتم عليه من خيل هريسا جرى يهود آسا نرى هم بسؤوف فرد إتهن يابن إتن أرين ولا ركاب قال اللي إته يابن ولكن الله يسلط رسله على من يشاء هاتيو ربيت صداك قلبي إسان التدربي بياباسي هري إساني نبي محمدي كن ربين
ergamoota isaa abbaa fedherratti moosisaa. Wallaahu alaa kulli shay'in qadiir. Rabbiin waa hunda dandayaa. Duuba ashkarri waan lola hin seeniniif jecha akka horii lolaan booji'ametti qooda keessaa hin qaban. Tanaaf jecha horiin Yahuudaa sun akka as deemu kanatti qoodama. Maa afaa Allaahu alaa rasuulihi. Horiin rabbiin ergamaa isaatii deebise min ahli alquraa warra biyyoota lolaan mal'etti qabaterraa kan akka horii Yahuudaa bani Nadiir Qurayza'a Fadak falillaahi walirrasuuli rabbii fi rasuula fi walidhil qurbaa ammallee aalii rasuulatiif walyataamaa ammallee joollee abbootin irraa dhumteefi walmasaakiin ammallee miskiina nama waan qabneefi wabni sabiil ammallee musaafiraafi kan sinqiin duraa dhumtee waan galuun dhabe كي لا يكون دولة بين الأغنياء منكم واني أكنت قونف أكهرينس دريي تيسن جدوه النانو النافي أك دريي تيسن قفتي هرينسن اتهم فيدم نافي ديغا إراهون جسني Odoo namni akkaan horii sanitti haajamu isa tayuu wamaa aataakumur rasuulu fakhuduuhu waan ergamaan rabbii isinii kenne horii tayuu waan biraa tayuu qabadhaa qeebalaa fudhaa waan itti isin ajaje dalagaa wamaa nahaakum anhu fantahuu وان ان الرائس او الراد او وما واتقوا الله ان الله شديد العقاب رب صداد وان كان قطان اساء كان جباتي للفقراء المهاجرين هالا ور وان قبن كان مكر مدين اتي قدانا اجائب قدا الذين أخرجوا من ديارهم إسان ورّ منكب كان منين إسان الرّ بافمن وأموالهم كانين هريكبا كان هري إساني كيسا بافمن كان كفار مكة إسان باسه يبتغون فضلا من الله كانين رزق إساني رب الرا بربادا تكايو ايغتا ورضوانا كنين جالل ربي بربادا وينصرون الله ورسوله كنين ربي جتشا جهاد قدني رسول إساتي تمسا كنسني جتشا هجرابيا أولئك هم الصادقون جرسن إساني ور إيمان إساني أغاء كان دين إساني مرتأتني فلتني منافي هرئي آليتا بيا غس إساني هند دربني بيلفي دارفي چنكي هند بأتني ربي جتشا أبسا إسان مهاجروتا والذين تبوأوا الدار والإيمان والربي مدين آقبته إسلامك أبته من قبلهم أدو والرمكة هجراهم بين إسان أنصاروتا جأمني يحبون من هاجر إليهم
warri madiinaa ansaaronni warra gara isaanii godaanu ni jaalatan waan qaban waliin qoodatan walaa yajiduuna fi suduurihim haajatan mimmaa uutuu ansaaronni waan muhaajiroonni argatan jibbuu garaa isaanii keessatti ifin argan ni jaalataniif jechu yoo nabi Muhammad horii boojiyamerraa waa kenneef yoo bakka biraatii argatan hin jibbaniif wayu'thiruuna calaa anfusihim isaan muhaajiroota nabsee isaanii dura dursan walaw kaana bihim khasaasa odoo waan isaanii dursan san kan ifii akkaan itti haajamanillee ta'anii isaan دون أمة هنكأبا ومن يوق شح نفسه نمني دون أمة لبو إسرى إيقم فأولئك هم المفلحون إسان مات ملكاي والذين جاءوا من بعدهم ور مهاجروت في أنصارت بود أفه هنگا قيات إيام أتي يقولون ربنا اغفر لنا وان إسان جأن يا ربي خينيا نو أرارمي ولإخواننا الذين سبقونا بالإيمان أبليا كينيا كنين أمنتئين ندور دبريفس أرارمي أسرى هنغ نبتي ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ور أمنتئي يوكا إسلاما حسدوا جبوا قلبي تينيهن سينسس ربنا إنك رؤوف رحيم يا ربي خيني أتكا أكان رحمتنا ما قلوا دعائي تينيه نوكي بلي جأن ألم تر إلى الذين نافقوا ور منافقا كان أفان أمني قرآن كفره هنقره حال إساني أجائب هنقوني ور وان قرآن كبني أفان جؤ يقولون لإخوانهم الذين كفروا من أهل الكتاب إسان أبليا إساني ور كفره كان يهود آت أكجأ إسان أبليا ديني جر إسان جأنين يهودا بن النضير لئن أخرجتم يو اسم مدينة أرابا فمتن لنخرجن معكم اسني وج بيابانا من صداتنا ولا نطيع فيكم أحدا أبدا نما اسني للؤت نخاس نما اسني تمسو أبؤت نكاس تكلهن تجينيو نبي محمد تيو أصحاب إساء تيو وإن قوتلتم لننصرنكم دين كيسن إسنت دولي إسنين يولولي إسن برد أبني إسن قرقار جأنين والله يشهد إنهم لكاذبون ربين رقابيا أرمي منافق آسن خجبوتا بالما يهود آسينا سن هنقوتنيف لئن أخرجوا لا يخرجون معهم يو أرمي يهود آسن مدينة أرى بافمي وجبياهم بيان
ولئن قوتلوا لا ينصرونهم يو أرم يهود آسنت دين دول هندر متنيف وجه اللولن ولئن نصروهم ليولن الأدبار ثم لا ينصرون يوفكيس آف درمتشو رفنيف أدوه اللول ديسني إفدوبة غرقلني درمتشون إسان هم فيدو إسان هم غرقارمن لأنتم أشد رهبة في صدورهم من الله إسن أرم إسلامتي أرم منافقا رب درن صداتو جبيسة واني أرم منافقا أشكر إسلاما ربي إسان أوم درن جبيسني قلب إن صداتنيف ربين إطاعة إسا إرابو دعانسا أشكر إسلاما هبالي إتروبسا أكا إسا يادنتي تناف أشكر إسلاما أكان صداتا ذلك بأنهم قوم لا يفقهون وأن إسان رب درن نما صداتنيف رقايو لالي سببا إسان ورهك أربيهم بين تيانيفي سلا أدو بيخني بديسا هندهن دلقا سلا عذاب ربي صداتنيتي دلي هندرا آبة لا يقاتلونكم جميعا إلا في قرى محصنة قرم يهود آلوينا والغياني إسنين هلولن غند دين سينوهن دندين كيسة تملي غند خندق أفا قتني اتنان نسن كيسة تملي در بياني إسنين هلولن أو من وراء جدر تكا دلّي دوبت آبتني ملي إسنين هلولن بأسهم بينهم شديد والددان إسان جدو جرتو جبدو ملي إساني تقهن تيو تحسبهم جميعا أرم يهود آسا هقالالتو وانبكتكا ملتو قرت تجلن سيتا وقلوبهم شتا هاتيو قلبين إساني بك بك جرتي يان إساني أد أد قام إساني في قلبين إساني والأبدي مالف قام إساني بك تك جرا لبون إساني تك قلبين إساني أد فجآته صدان إساني تجباته كيسة ذلك بأنهم قوم لا يعقلون قامن إساني بكتك جراته قلبين إساني أد جرات أيلي أبو إسان الرأي إسان ورأيليهن أبنه كان أكه رئيت كان حالة كرت وليهن قل كمثل الذين من قبلهم قريبا هل يهود آسن أكهال كفارا حال كفارا واتق إسان در دبريتي إسان كفار مكاتي وان يهود أتي أرقمي وان كفار مكة قريش أتي أرقمي فكاتا قريش نمني ونقل هنجر جتتي إف آديتك إف أبدتي بدر ايت دوب اچت ربين صدا اتقلكسي چقن يهودا درواتقو يهودانس جبيتينيتو نوتولا منافقاتو نغرغارا جتتي اف ابدت دوب ربين
sodaa qalbii isaanitti darbee cap'an. Zaaquu wabaala amrihim, jarri sun hundi balaa dilii isaanii addunyaa irratti dhandhamanii jiran. Walahum cazaabun aliim, ammas aakhiraatti azaaba isaan laalessuutu isaaniif jira. كمثل الشيطان إذ قال للإنسان كفر أمس هال يهودا تن منافق أبود إسان جلا غرغلي دقيس بد أكا هال نما شيطان ربت كفر إسان جئ دقيت فلما كفر دوب نمت إن كفر جئين كفران قال إني بريء منك شيطان أكجئين أن سرق القل دبيتي كيسنجر إني أخاف الله رب العالمين أن عذاب ربي وهند أومة سداتا عذابني نما كفري جباتا فكان عاقبتهما أنهما في النار دوبا بودن ورن مجلسات في ور جلته إبد عذابا سينو خالدين فيها كنزلالمي كيستاء وذلك جزاء الظالمين سن جزاء ور بديه نما بلستي يا أيها الذين آمنوا اتقوا الله يا ور أمني ربي صدات وان إني اتئس أجج دلقاء وان إني الرائس دوراء وماء ولتنظر نفس ما قدمت لغد لبون هندي وان قيا بروتي قيا قيام آتي دبر ستي تكا دبر فتي تكا دلقتي حالالتو وان اسئي تلمو وان اسئي ميرو أدان هاهو باتو واتقوا الله ربي صداتا وان قاري دلقتا وان همت أرافقاتا آت اللي نما جرو بروتف دلغو إن الله خبير بما تعملون ربين وان اسن دليدا هند كيس بيخا خيري تاتو شري تاتو ولا تكونوا كالذين نسوا الله اسن أكا ور رب إران فتيه دُبِّي رَبِّي لَقَيُوْتِي سَيْبَدَيْهِنْ تَيْنَا فَأَنْسَاهُمْ أَنْفُسَهُمْ كَانْ سَبَبَا سَنِينْ رَبِّينْ دَنْتَالُبُّوا إِسَانِي إِسَانْ إِرَّانْ فَتْشِيسَ وَانْ إِسِي فَيَّدُ دَلَقُوْتْ إِسَانْ أُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ وَرِّ دُبِّي رَبِّي لَقَيُوْتْ إِسَسُنْ وَرَّ خَرَى رَبِّ الرَّابَيْ كَنْ عَذَابَ إِبِدَّاهَكْ أَقُلْأَتِ لَا يَسْتَوِي أَصْحَابُ النَّارِ وَأَصْحَابُ الْجَنَّةِ وَرِّ رَبِّي إِسَانِتِّ كَفَرِي عَذَابَهَكْ أَقُلْأَتِي فِي وَرِّ رَبِّتِّ أَمَنِي جَنَّتَهَكْ أَقُلْأَتِي وَالْقِتَامِتِ أَصْحَابُ الْجَنَّةِ هُمُ الْفَائِزُونَ ور جنتها قد أتي إساني ور ملكاي أكما ور أزابة هك قد أتي هونغي لو أنزلنا هذا القرآن على جبل قرآن كان أدوغا رتبوفني أيلي أك أيلي نما كيسكيني لرأيته خاشعا متصدعا من خشية الله سلا كان صدا ربيت بقق أقرت دوب قرآن قارت أقآ أدو إسك أرأي
ربي صداته صدا إسرى بقاقو قلبي نما هقا إسك أراتو ربي صداته هنجين متي كيستو كفاري ونن الرجل هقا قرآنك أرأن معنى إسا قك أبني لالني بويو تكا أكنم بويو إفقدو وتلك الأمثال نضربها للناس فكيسا دبئي كان دب النسان نماف دبي إبسود أف دبنه نماف دبي إبسود أف إسا دبنه لعلهم يتفكرون أكا دبيغك أبني لالني كيس برني أمننيف هو الله إني قرآن بوسه ربي واقع الذي لا إله إلا هو كان إسا توكيش مالي ربي براهن جره عالم الغيب كان وان الرافق أو سريهن دبيخ والشهادة كان وانمن بيخ وملأتهن دبيخ هو الرحمن الرحيم كان رحمتك إكا قد آن الدنيا في آخر أت نمك أنا نيسو هو الله الذي لا إله إلا هو ربين إسا إسا ملي ربين كان عباداهك أقلتو هنجره الملك كان واهند أوميك أبو كان وانفته دلقو أرقم سيسؤو في أبم سيسؤون أججؤو في دوؤون كان وهيوهرك إساجرت القدوس كان وان أومم فكات أرى قل قلؤو ربين واتكهم فكات واتك ربهم فكات السلام كان وانفف يوكا إرؤوتا يهندرى قل قلائي تكايو نجايته تكا كان جنتك ستي جبروتا إسرتي سلامتو الدنيا الرتي أنبيوت الرتي سلامتو تكا كان جبروتا إسا نجايا قلو المؤمن كان أنبيوت إسا معجزاك النافي أغو أومسو كان أوليوت كراماك النافي أغو أومسو تكا كان قبروتني وان بالما إساني سين أغو أومسو المهيمن كان وان قبروتن إسا دلغن إيجي وان إسان دلغنين رجاء اتبايو كان وان قلبين ما كيس جرو أرغو قباك أبو العزيز جبا واتك إسهن إنجفن الجبار كان قبروتن إسا وان فدت درك كان نمت كلين وان inni fedhe malee waan biraa dalaguu hin dandeenye almutakabbir kan waan isaan hin mallerraa guddate subhaanallahi ammaa yushrikuun rabbiin waan kuffaarri shariika isaaf godhee itti qixxeessu hundarraa qulqullaa'e huwallahu alkhaaliqu albaari ربين إسا وخلق إسا وان هنجر أوم المصور كان سورا فئرت وان هند أوم بففئت قسفئت تيغا غاري سقلتمي سقل قبا تن نبي محمد حديث كيستي نبرسيسا كان نمني إسيك أبتي تكا حفظي
jannata seenu kan yoo isi'iin rabbi waa kadhatan hin dhabne. Yusabbixu lahu maa fi samaawaati wal ard. Wanni sami'ii fi dachii keessa jiru hundi rabbii tokkicha waan isaan hin malle irraa qulqulleessiti arrabaan takkaa haalan. وهو العزيز إني كان إنجفتو ملي ونتك إسهن إنجفن الحكيم كان واهند أكمل دلقو كان ون إني دلقو أكمليهن تاني حديث ابن مردويه أديس كيستي نبي محمد أكجئ نجيني إساني رتها جراتو نمني هقاس دي شيطان الرام قنفته إيغسي آخرتك مايي سورة الحشر أرأي ربين ملايكا ترباتما إرقاف تن شيطان نمات في شيطان جنئي إرى أرئنتك أريت يوها الكنتات هنغ بريوتي قياتات هنغ إيوتي درسين إبسدي في ترباتا ميسودا هنغن